شکر دا چې عالمان په دنیا شته د نبیانو وارثان په دنیا شته چې د حق بده د مست نزد کیږي او د دین داسې خادمان په دنیا شته بشکا چې د حق بده د مست نزد کیږي د دین داسې خادمان په دنیا شته بشکا پزرگونو طالبان یا شاگردان دی بیشکا شیخ ادریس بشان شیخان پا دنیا شاید شیخ ادریس بشان شیخان پا دید ختم نبوت کل شاہین او کنا زمان پیر حزب اللہ جان پا دنیا شتا چسانی دا بخاری شیخ حسن جانو دا سلوی لوی شہیدان پا دنیا شتا او کلام ہر باطلہ دلتر تند بحر لوری مولانا فضل الرحمن پا دنیا شتا شکا دا مفتی ندیم صاحب نباتل تنگا دی دیو بندہ سے بچیان پا دنیا شتا کم گل باتے زستا یم گلان دیر دی خودے دی دیر کی دیو بندیان پا دنیا شتا دا مفتی عبداللہ شاہ سے بلم زلیگی کنا ناسخ کلی بزرگان پا دنیا شتا بل بیات کم دا شرکن سر محتمم سیبا تر قیامت نمرو خان پا دنیا شتا بل دا شیخ محمد قاسم سے بم زلیگی کنا زردگی شانی زلیگی دنیا شتا نیکن پا دنیا شتا بل یادوم دا ضروب مفتی فرید سے در قیامت نمرو خان پا دنیا شتا سب فضلی غفر بلبل دا جمعیت یما کنا دا جمعیت بلبلا پشانڈ